شاکر شجاع آبادی دا شکوہ تے جواب شکوہ اڄ تہاݙے نال گھن کے حاضر تھئے ہیں۔ امید ہے تہاکوں ضرور پسند آسی۔ دل من پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ اے۔ ہاں واسی ݙکھ دے صوبے دا، ضلع غم تحصیل جفا اے۔ ہک میل فراق دے موضع توں واہندا ہنجواں دا دریا اے۔ جݙاں شاکر پرلی مݨ ٹپسیں، اڳوں سامݨے میݙی جا اے۔ کیا ہی خوبصورت انداز شاکر شجاع آبادی کوں جواب شکوہ ملے۔ تیݙی جھوک دا پندھ ٻہوں اوکھا ہا، پندھ پار کریندیاں ݙینہہ لہہ ڳئے۔ میں ٹرݨ کولوں لاچار جو ہم، ہر قدم چمیندیاں ݙینہہ لہہ ڳئے۔ ٻہوں پندھ کیتم دریاواں دے، تیݙا پتݨ لمبھیندیاں ݙینہہ لہہ ڳئے۔ ٻہوں پندھ کیتم دریاواں دے، تیݙا پتݨ لمبھیندیاں ݙینہہ لہہ ڳئے۔ میکوں شاکر ملݨ دی سک رہ ڳئی، تیݙی جھوک ڳلیندیاں ݙینہہ لہہ ڳئے۔